جي هي ڇا آهي؟ اهي پاڻي جو وارو آ. جڏهن ته توکي خبر به آهي پاڻ کي ته توکي بار هڪ وانگ ٺهيل آ. تنهنجي لوڙ لوڙيان ٿا اڃا تائين. رات جا 2 ٿي ويا آهن. ٻڌئي پاڻي جو وارو صبح 8 بجي. ٻڌئي اهو به تنهنجي کان ڪونه مليو. ها ٻڌئي. هاڻي پيا ته اسان کان سير ۾. ٻڌئي. ها. هاڻي ڇا ٿيندو؟ هاڻي پوء هاڻي صبح تائين آيو جڪي بچاء ڏي ڀلا. پيار پونا. واه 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 واه. ٻڌئي. تنهنجا سور پٽيون ٿا پيا. واه واه. نه توکي موبائل وٺي ڏيون ها نه تون وري ڦٽو ڪري. توکي موبائل وٺي ڏيون ها نه وري اسان کي درپدري ڪري ها. تو ڪهڙو درپدر آ بابا؟ هينئر تنهنجو ڪم مان ٿو ڪيان پيو، اهو درپدر ڪير آ؟ ها. جيئن ته ناظرين ساڳي پياسي هن کي سڄو موبائل ڪنڌ ۾ آ، ڪم جو تپ اٿس. آزاري آزاري اچي ڳچي نه پيا آهن. نه اهو ٺپ ٺپ ڇا جي ٿا ڪيو، اهو ڇا جي لاء ائين ٿا ڪيو؟ هي ٻني جڳهه آهي ته هيٺ مٿي آ ٿوري. انهي جي ڀترن کي ڀڃون ٿا پيا. ها مطلب سڀاڻي ٻوٿ نه لڳن. هي هيڏي پاڻي ڏيڻ سان به نال چڱو سر نه ڀري آ. نه ڀائو. پوء هي ته سڀاڻي ته نال چڱو سر. الائي ٻني جو ڏوهه نه آهي، ماڻهن جي نيت ۾ کوٽ آ. هي. ها. تنهنجي ٻني ۾ اڄ پاڻي آ، تون موبائل کڻي ٿو وتين. ڇا ڪيو توکي جو تون ڪنهن سان ڳالهائيندين؟ مون کي نه کپي ڀائو. مون کي ته شڪ. ڪم پنهنجو ٿي ٿو رکو. ها. ٻڌئي. ها. چڱن ڀلن ماڻهن جي نيت ۾ کوٽ آ ڀائو، تڏهن ٻني به هيٺ مٿي ٿي وئي آ. ها. ڀائو ٽريڪٽر واري جو ڏوهه هوندو ني اهو. ڏوهه ته اسان جي وڏن جو به ڪونه هيو، پوء به ويا وڄائي وڻ. توکي ڄڻي ويا. ڄڻي. اڳ ۾ هتي بٺو هيو. سروٽا ٿا نڪرن. بس هڪڙو ليڪڙو اٿس. هڪڙو ليڪڙو اٿس. هتي لاء ته خبر پوي. هي ڪونهي بابا. رڳو پال آهي. ناظرين سردي نه آهي پارو آ. کيڏي ته ڀلي چئي يار بابا تون ته ڊپ رهي ٿو. يار بابا اسان کي لڳ ته ڪڍي هي ته ڪٿي اسان پاڻي جا لاٿي ڪونه. ايڪو لاٿ تي ته دڙيا دڪيا مار پر مري نا ڪوني پيا ڪتي دا پڇ. ايڪو لوهه تي پير لڳل آهن، الله سائين چڱا شيخان جا ڏيتي. سو جي شيخان مري نا هتي پاڻي برابر ڪري ٿي سگهي ته اتو ڪڻڪ ڇاٽ. ادا هي نه هي مٿان رهي پئي. ها ڪٽ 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 ڪٽ. هي اسان هن ۾ ڪڻڪ ڇٽنداسي پوء پاڻي جو وارو رات جو آهي، انهي جي ڪري اسان انهي جي ڪري مجبوري ڪا نام شڪريا. جان ته ڇڏائڻي آهي، ٻچن جي روزي ته ڪيون ني. هاڻي هي ڏس ته. روزي ته ٻچن جي روزي جو بار آ تو تي. ٻوڪي کڻي پاتي اٿئي. ڪم جي ٽائيم تي ٻوڪي کڻي پاتي اٿئي. ناظرين جيئن ته توهان ڏسي سگهو ٿا ڪاڪڙو سڪي جلدي ڪر سج لاهه گيا مون ننڊ هلي پئي. ٺيڪ هي. بس. ڍولو او ڍولو جو آ ته گهت ته بتي ميڪو ڏي ته مان ايندا او گامو اي ڏي حوال ٻج ڏي ڍولو. اڙي کڏا آن اندر کڏا بگرا جو او رات گهٽ ته مان ڪٿان سنا پوسي ڪٿان اچي گو سهي مان ته سجر چٽا گپ جي تو نه ڪنڊي هن ڪيا؟ ڏاڍي يار. ها ٻج ٽائيٽ ڏيويس. سڄا گهٽا ٿي ويا؟ نه بس. سڄا هيس گهڻا هئس؟ گهڻا آهي. 12 ننڍا وڏا آهي. ٻيون پري ٽرڪونڊي به هئي. ٻج هي ري ويا. اي جو مون جو نه مارو the 12 the مان مري نه تو ري the 12 the booth ويٺو. اي 12 وڏا هي. ها ڀلي. ٻيا پر ٽرڪونڊي هئي ها ديک. جو صابن بن the. ماما اڳي به بار ڪڍوا جڙين ري. اتا خيال ڪري يا ٿڏا ئي ٻٻر دا ها اوئي او کڏ جو اٿان جھل ها رودي مطلب اٿان نه ته اين ڇلي ڇلي مورچي تي بيٺي بغلا تي اچي گي نه تيري مامو ڏوا ها باء تون تو پتي ڪٽي ڏني پتي ڪر مان داڻي کٽا ڪنڊ جو هل ڪاٽ یہ چیکلی چھوڑی گئے تھے ماری یہ چیکلی نالا جگہ تے پوکھی تھے ہتھ دی ها اهو هنر ته جا کي سکي آيون اسان بني جي پار چ پارو ڪير کي اهو امدو سکال گيا اسان امدو اسان لا ها وچ وارو ته جت ٻٻر هوندا آهن اهو پٽيندا آهن ها اها پٽ پوء وڃي ٿو ها